سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ من وتی وعدہاں سرجم کناں، مارا ہچ کس ءَ چہ پنڈگ نہ لوٹیت۔ بارکھان ءَ مچی ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ من تنقید ءَ ہمیشہ وتی واستہ مثبت سمجھاں، غیرت وراثت ءَ نہ رسیت، ترقی کمائینگ بیت۔ کراچی ءَ ڈپٹی کمشنر ضلع کیاماڑی ءَ بلدیہ ٹاؤن ءَ تجاوزات ءِ ہلاپ گرینڈ آپریشن ءِ کڈنی داتگ۔ عوامی شکایت ءِ سرا ایکشن زوران ءَ مارکیٹ ءُ اہم دگاں چہ درقانونی قبضہ ءُ تجاوزات ءِ فوری ہلاسی ءِ واستہ کریک ڈاؤن برجاہ اِنت۔ امیر جماعت الاسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ جماعت الاسلامی ذاتی مفادات یا اقتدار ءِ واستہ نہ اِنت، بلکہ تیوگیں نظام ءِ بدلی ءِ واستہ جہد کنگ ءَ اِنت۔ گوستگیں 78 سال بوتگ کہ اے جیڑہ ہما وڑ اَنت۔ کوئٹہ ءَ بلوچستان گرینڈ الائنسز ءِ نیمگ ءَ چہ زالبول ءُ چکاں ہوار وتی مطالبات ءِ حق ءَ دزگیر مظاہرین ءِ بازیابی ءِ واستہ زہرشانی درشان کتگ۔ مظاہریناں بینرز ءُ پلے کارڈ چست کتگ اَنت، وہدے کہ حکومت ءِ ہلاپ نعرہ ءُ گام جتگ۔ ایف سی بلوچستان ساؤتھ ضلع کیچ ءِ دمگ تمپ ءَ آپریشن ءِ تہا زالبول ءِ آوار جنگ ءَ ہوار نو ناشرکار جنگ بوتگ۔ ایف سی ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں پریس ریلیز ءِ ردا فتنۃ الہندوستان ءَ گوں سیادی داروکیں ناشرکاراں وتی ناشریں مول ءُ مراد ءِ ہاترا نرگس نامیں جنینے آوار جتگ۔ کندکوٹ ءِ دمگ تنگوانی ءَ سیاہکاری ءِ بہتام ءَ دو جتائیں ویلاں زالبول ءَ تیرگواری کنان ءَ کشتگ۔ بنشون ءِ ردا اولی ویل تھانہ جمال ءِ حد ءُ بند گوٹھ ہادی بخش ءَ پیش اتکگ کہ اودا ملزم صابر نندوانی ءَ مبینہ وڑ ءَ سیاہکاری ءِ بہتام ءَ وتی نشار کشتگ۔ آئی جی پولیس اسلام آباد سید ناصر علی رضوی ءِ سروکی ءَ آپریشنل کمانڈر کانفرنس بوتگ۔ اے درگت ءَ بنجاہی شہر ءِ مجموعی سیکورٹی جاور ہال، پولیس ءِ کارپد ءُ مہلوک ءِ آسراتی ءِ بابت ءَ تفصیلی گامگیجانی تفصیلی چار ءُ تپاس کنگ بوتگ۔ کانفرنس ءَ درستیں ڈی I Gs ءُ ایس ایس پیز ءَ بہر زرتگ ءُ وتی کارکردگی رپورٹ پیش کتگ۔ اسلام آباد ءَ دفتر خارجہ ءِ ربالکار ءَ امریکہ ءُ ایران ءِ نیام ءَ ودی بوتگیں کش ءُ چیل ءِ سرا رد عمل دیان ءَ گوشتگ کہ پاکستان ءِ ہمک وہد ءَ جیڑہ ءِ پرامن گیش ءُ گیواری ءِ حامی اِنت۔ ربالکار دفتر خارجہ طاہر حسین اندرابی ءَ بھارت ءُ یورپ ءِ نیام ءَ تجارتی معاہدہ ءِ درگت ءَ جست ءِ پسو گوشتگ، پاکستان ءُ یورپ ءِ نیام ءَ سیادی ہشگوار اِنت۔ کندکوٹ، سندھ، پنجاب پولیس مشترکہ آپریشن کتگ۔ آپریشن ءِ نیام ءَ دو ہترناکیں ڈنگ ہلاک بوتگ۔ آہانی پجار اصغر میرانی ءُ شریف کوپانگ ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ءِ ردا کشگ بوتگیں ڈنگانی سیادی چہ اندھڑ گینگ ءَ اِنت۔ پاکستان ءِ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر سینیٹر اسحاق ڈار ءَ ایران ءِ دری کارانی وزیر عباس عراقچی ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ دری کارانی کارگس ءَ گوشتگ کہ اسحاق ڈار ءَ دمگ ءِ بدل بوتگیں جاورانی سرا دلگرانی درشان کتگ ءُ گوشتگ کہ مذاکرات ءُ سفارت کاری یکیں راہے۔ کراچی ءِ دمگ صدر لکی اسٹار ءِ نزیک ءَ ماڑی ءَ گیزر ءِ سبب آس لگتگ۔ نیو کراچی نالا اسٹاپ ءِ سرا دار ءِ گدام ءَ نیو کراچی ءِ گدر ءِ مسلم اسپتال ءِ نزیک ءَ گدانی دکان ءَ آس لگتگ۔ فائر بریگیڈ ءِ ربالکار ءِ ردا صدر لکی اسٹار ءِ نزیک ءَ فلیٹ ءِ گیزر ءَ لگتگیں آس نیم کلاک ءَ پد توسگ بوتگ۔ مستونگ ءِ دمگ کڈ کوچہ ءِ نزیک ءَ مزن دگ ءِ سرا تیز روکی پک اپ گاڑی ءَ موٹر سائیکل ءَ ڈک داتگ، چیشی سبب ءَ موٹر سائیکل سوار ہما دمان ءَ بیران۔ تربت ءِ دمگ زراعت کالونی ءَ ناشناسیں موٹر سائیکل سوارانی تیرگواری ءَ یک مردمے بیران، ویل ءَ پد ملزم جستگ۔ پولیس ءَ ویل ءِ نوٹس زرتگ ءُ ویل ءِ پٹ ءُ پول بندات کتگ۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوشتگ کہ پاکستان ءِ سلاہ بندیں فوج ہمک خطرہ ءِ ہلاف ءَ سرجم ءَ تیار ایں۔ I S P R ءِ رد ءَ فیلڈ مارشل سید عاصم منیر بہاولپور ءَ گیریزن ءِ تر ءُ تاب کتگ۔ آئی ءَ آپریشنل ہیرکار ءُ انتظامی کارانی سرا بریفنگ دئیگ بوتگ۔ D G I S P R ءَ کراچی ءَ یونیورسٹی ءَ اساتذہ ءُ نودربراں گوں ہاسیں نشست کتگ۔ اے درگت ءَ نودربر ءُ اساتذہاں عزم پدر کتگ کہ پاکستان ءِ مہلوک ءُ سلاہ بندیں فوج ءِ سلامتی ءِ ہلاپ ءَ متحد ہمکوپگیں، ہرچ وڑیں مقابلہ ءِ واستہ تیار آں۔ اسلام آباد ءَ جناح کنونشن سینٹر ءَ پاک چین مدنی کمک فورم جوانیں وڑ ءَ برجم دارگ بوتگ۔ فورم پاکستان ءَ قائم چائنا چیمبر آف کامرس ءِ چیردستی ءَ بوتگ۔ ایشی ءِ مول ءُ مراد پاکستان ءُ چین ءِ باہمی صلاحیتانی سیت ءُ نپ دیما آر کنگ بوتگ۔ مادی شعبہ دیمروی دیگ بوتگ۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتگ کہ فلسطین ءِ جیڑہ ءِ دراہیں تک ءُ پہنات ءِ سرا اقوام متحدہ ءِ کرد خیر مقدم کاں۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ فلسطین ءِ حل طلب مسئلہ مشرق وسطی ءِ عزم استحکام ءِ جیڑہ انت۔ ایران ءَ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ نیمگ ءَ فوجی کاروائی رد کتگ ءُ گوشتگ کہ امریکہ ءِ نیمگ ءَ ارش ءِ صورت ءَ ایرانی سلاہ بندیں فوج گوں طاقت ءَ پسہ دئیگ ءَ تیار۔ ملک ءِ برزی دمگاں ہور ءُ برفباری ءَ پد موسم گیش سارت بوتگ۔ چمن، قلعہ عبداللہ، زیارت ءَ ہوار پاک افغان سرحدی دمگاں نظام زند اثرمند، زمینی رابطہ ہم سستگاں ہمے وڑا۔